آزادي شميم سومرو جو خوبصورت نثر آهي ته، اڄ لهندڙ سج ۽ پنهنجو سفر ڪيتريون ئي اميدون ڏئي رهيو آهي. اڄ لهندڙ سج ۽ پنهنجو سفر ڪيتريون ئي اميدون ڏئي رهيو آهي. مايوسين جي موسم ۾ اميدن جا ڏيئا ٻرندا رهيا آهن. ڌرتيء جو ڪوئي مذهب ناهي، ڌرتيء جي ڪائي ذات ناهي. ڌرتيء جو ڪوئي مذهب ناهي، ڌرتيء جي ڪائي ذات ناهي، پوء ماڻهو ماڻهو اڪيلو ۽ فرق ڪنهن لئه ڪيا آهن، جڏهن ته ايشور هڪ ئي آهي. جڏهن ته ايشور هڪ ئي آهي، پوء مايا جي ماڻ ماپن ۾ انسان ڇو ورهائجي رهيو آهي؟ توکي يقين آهي نه؟ توکي يقين آهي نه بيشڪ هن دنيا ۾ صرف پيار ۽ ڪردار ئي رهڻو آهي. پوء اها ميڙي چونڊي مايا ملڪيت ڪنهن جي لاء آهي؟ جيڪڏهن انسان جو ڏک سمجهي نٿا سگهو ته ايشور کي ڪيئن ٿا سڃاڻي سگهون؟ اڄ لهندڙ سج پاڻ سان ڳالهائيندو رهيو آهي. بيشڪ هن جهان ۾ پاڻ تڏهن هونداسين. جڏهن اسان جو پيار ڪردار ٿي پوندو. ها اسان جو پيار ڪردار ٿي پوندو. موت محبوب جيئن مون کي مرڪي چيو. موت محبوب جيئن مون کي مرڪي چيو. ڀل اڃا ڪجهه جيئو، ڀل اڃا ڪجهه جيئو، ڀل اڃا ڪجهه جيئو، ڀل اڃا ڪجهه جيئو. موت محبوب جيئن مون کي مرڪي چيو.